زلرمہ پزڑا بس دغا یو ارمان زلرمہ پزڑا بس دغا یو ارمان شپگ دارا شپگ سوا شپگ شپیتا دی آیاتا مونگ دا پارا پاکے دی موجود حکماتا مونگ دا پارا پاکے دی موجود حکمات نازل شوے قرآن دے پخولی جانا نازل شوے قرآن دے پخولی جانا زلرما پزڑا بس داغا یو ارما زلرما پزڑا بس داغا یو ارما کور کین والے مل گو رو دخ کو لے کلاما تلاوت کبے ہر ساتا ہر مقام تلاوت کبے ہر ساتا ہر مقام جنتنا بدر کی در لا پاک سبحان جنتنا بدر کی در لا پاک سبحان زلرما پزڑا بس داغا یو ارما جیسا پیمی قرآن شی مشل پابدا جیسا پیمی قرآن شی مشل پابدا یا پاکم کرکی چھکی تلاوت قرآن اسمان والو تاہا غخ کرے گی روخانہ اسمان والو تاہا غخ کرے گی روخان پہاگا کور بوی درحمت علوی برات پہاگا کور بوی درحمت علوی برات زلرما پزڑا بس داغا یو ارما جیسا پیمی قرآن شی مجل پمیدا جیسا پیمی قرآن شی مجل پمیدا یا
گزارش دا اللہ دے کبھی با اللہ تمینتا دا قرآن با کبھی دا غا شفاعتا دا قرآن با کبھی دا غا شفاعت عملی وکڑے پخولی قرآن چی عملی وکڑے پخولی قرآن زلا رما پزڑا بس دغا یا ارما یم عاجل دا موحبا مرون وال پاس جدا ما پیرت میں اکڑی یا مستا یا بندا ما پیرت میں اکڑی یا مستا یا بندا اے کریما ما جوڑکڑی کامل مسلمان اے کریما ما جوڑکڑی کامل مسلمان زلا رما پزڑا بس دغا یو ارما زلا رما پزڑا بس دغا یو ارما شرفی میں قرآن شی محشر پا میدانا آواز دے دا ڈیر گران او محترم رو جناب عبید اللہ محمودی او محمد حسان معشوم او کلام دے دا ڈیر گران او محترم رو محب مرونوال او ترتیب کڑے دے جناب حافظ محمد عابد صاحب والسلام